السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع. رغم أنه ما كملناش الدروس المقطع الثاني، بصح درت لكم تقويم لأنه هذا طلب الأمهات وحتى التلاميذ. دونك غادي ندير لكم ان بيتي دوفوار داكوغ، ونكملوا الدروس تاعنا، وبعد اللي نديروا لي برودكسيون ايكريت الوضعية الإدماجية نعاودوا نديروا إن شاء الله تقويم آخر. دونك نقول لكم اقعدوا معايا كما يقول لك ما تزابيوش، بقاو هنا ما تروحوش بعيد. الوغ اون فا لير لو تيكست مع بعض داكوغ، ومن بعد نروحوا لي كيستيون. La girafe est un animal sauvage. La girafe نعرفوها باللي حيوان متوحش. Elle vit dans la forêt. وين تعيش؟ في la forêt. Elle est herbivore. Herbivore ça veut dire التغذية تاعها عشبية. herbe جاي من كلمة herbe. Elle se nourrit de plantes تأكل النباتات et de feuilles d'arbres أوراق الشجر. La girafe a un long cou. زرافة عندها عنق طويل et de longues pattes ورجليها طوال بزاف. Sa peau est pleine de taches noires. في لابو تاعها في الجلد تاعها عندها دي تاش نوار. دروك نروحو نشوفو الأسئلة مع بعض. بعد اللي نشوفو الأسئلة نحطو الأجوبة ونشرحو طبعا لي كيستيون. La question numéro 1. De quoi se nourrit la girafe? De quoi se nourrit la girafe? أنا السوجي تاعي وين راه؟ la girafe se nourrit هو الفعل. de quoi هذا السؤال ما نحوسش عليه، نحوس la girafe se nourrit ولا elle اللي هي la girafe elle se nourrit. نصيب الجواب نحطه. Comment est sa peau? Comment est sa peau? sa peau est هذا السؤال كيف ما نحطهش، ما نحوسش عليه، نحوس sa peau est من التكست ونحطه. دونك حذاري لا بروميير كيستيون عندها زوج تاع لي كيستيون، في سؤال واحد عندي اثنين. نروحو لا كيستيون 2. Réponds par vrai ou faux. صحيح أو خطأ. La girafe vit dans le désert. La girafe vit dans le désert. نروح نحوس على هاد لا فراس، إلا صبتها نكتب فغي ولا ما صبتهاش ندير فو. Elle est carnivore. Elle est carnivore. نحوس إلا صبتها هذا الأكل تاع التغذية تاع الحيوانات، عندنا herbivore carnivore insectivore omnivore. إلا صبتها خطأ ندير فو، إلا صبتها صحيح ندير فغي. Question numéro 3. Que veut dire le mot herbivore? Que veut dire? Ça veut dire soit يقول لك donne le synonyme de herbivore ولا relève du texte le synonyme de herbivore المرادف، ولا que veut dire. veut dire معناتها يعني. ماذا يعني؟ قال لك كلمة herbivore. ça y est. herbivore هادي il se nourrit de viande ولا il se nourrit d'insectes ولا il se nourrit d'herbe. نختار الجواب الصحيح نسطر عليه ولا نكتبها هنا. très bien. 4. Souligne le complément d'objet indirect. في السيكونس 1 قرينا complément d'objet direct قلنا يجي مباشرة بعد الفعل، والcomplément d'objet indirect يجي تاني بعد الفعل، مي نلقاو لي prépositions à accent de, des, du, des apostrophes, au والأو في البلوريال avec x. تشوفوا الدرس راني دايرته بالتفصيل. نروحو question numéro 5. complète. أكمل. أكمل. دايما كي يقول لك complète ويعطوك جملة كاملة وهنا النقاط نقارن بين الجملة اللي عطاوها لي وش عطاوني نكمل. صحيح. elle se nourrit de plantes. من بعد داروا جو ومن بعد داروا نو. هنا واش المطلوب منكم؟ صحيح نشوفوها في لي ريبونس ان شاء الله. 6. complète تاني أكمل. la girafe est un animal sauvage. لا لا جيراف اي سوفاج. قلت لكم ان انيمال لاخاطش هذا الدرس مازال ما درناهش. داكوغ. لا جيراف اي سوفاج. لا جيراف اي سوفاج. لي صايي قلنا نقارنوا دائما كي يعطيني جمله كامله ويعطيني جمله باش نكملها، نقارن ما بين الجمله الكامله اللي عطاها لي والجمله اللي باغي نكملها. صح. نروحوا لا برودكسيون ايكريت. لا برودكسيون ايكريت قال لك ايكري ولا يقول لك ريديج. ايكري ولا rédige هادو نعقلوا عليهم. un paragraphe j'écris quoi
paragraphe de 4 à 5 phrases 4 ل 5 جمل علاه نكتب هاد لا برودكسيون écrite pour décrire l'éléphant باش نوصف الفيل صح قال لك n'oublie pas de ما تنساش employer le présent de l'indicatif الزمن التصريف نصرف الافعال تاوعي في le présent de l'indicatif. J'oublie pas aussi لازمش ننسى la troisième personne du singulier. احنا قلنا عندنا singulier في 6 personnes. عندنا première personne du singulier je, deuxième personne du singulier tu, troisième personne du singulier il ou la elle. وعندنا première personne du pluriel nous, deuxième personne du pluriel vous, troisième personne du pluriel il ou elle avec s. هادو لازم تعرفوه. عندنا لا بونكتواسيون قال لك ما تنساش لا بونكتواسيون. لا بونكتواسيون ça veut dire تبدا بالماجيسكول وتكمل بالبوان. هادو لازم نعرفوه. aide-moi aide-toi aide-toi de la boîte à outils suivante. هذه c'est la boîte à outils اللي تعاونكم. les noms الاسماء عطانا éléphant عطانا savane نعرفوها هذه عطانا herbe عطانا herbe هو العشب trompe نعرفوا l'éléphant باللي عنده لا trompe défense هذوك السنين اللي خارجين oreille الاذنين être les verbes افعال عطانا être avoir posséder soit نخدم باvoir avoir نعرفوه باللي للملكيه يعطيني واش عنده posséder هو فعل مرادف الافوار تاني posséder يعني يملك وعندنا vivre باش نقول اين يعيش les adjectifs عطيت لكم grand longue et deux تبغوا تزيدوا لي زادجيكتيف من عندكم بصح بشرط يكونوا صحاح زيدوا الله يبارك عليكم. دونك هنا واش نديروا بوز للفيديو نحملوا السوجي وين نلقاوه في صندوق الوصف. صندوق الوصف التحت وما نوصف نقول في هذا الفيديو ستجدون شرح مبسط باغ اكزومبل الموضوع للفرد ومع الحل اكسيتيرا تلقاو الرابط تدخلوا في الرابط. الا ما عرفتوش تحملوه راني حاطه فيديو فيها كيفيه تحميل الفيديوهات كيفية تحميل الروابط صحيح. حملوا هذا السوجي ديروا تحميل حلوه من تكملوا عاودوا رجعوا مع يقين باش تشوفوا لي ريبونس. لا بروميير قال لك دو كوا سو نوري لا جيراف. قلنا هذه ما نحوش عليها باسكو هذا السؤال نصيب لا جيراف سو نوري باسكو قلنا السؤال في السؤال السوجي ينقلب مع لو فيرب يولي الفيرب ومع هذا السوجي بصح حنا كي نبغوا نجاوبوا السوجي ومن بعد الفيرب. دونك لا جيراف سو نوري ولا نلقى ال سو نوري داكور ها هي لهنايا ال سو نوري دو بلانت اي دو فeuilles d'arbre. ال اللي هي لا جيراف. Donc, la girafe se nourrit de plantes, de feuilles d'arbres et de feuilles d'arbres. سؤال اللي دايما مع la question numéro 1 comment est sa peau. comment est sa peau قلنا comment هي كيف وهذا الفعل وهذا السوجي. sa peau est ها هي لا sa peau est pleine de taches noires ها هي لا مكتوبة عندكم نكتبوها هنا sa peau est pleine de taches noires. أنا كملنا مع السؤال الأول la question numéro 1. روحوا deuxième question اللي هي répond par vrai ou faux صحيح ولا خطأ. La girafe vit dans le désert. La girafe vit dans le désert. أنا نعرف بلي le désert هو الصحراء بصح هنا راهم كاتبين لي elle vit dans la forêt. Elle اللي هي la girafe. Donc elle vit dans la forêt ولا la girafe vit dans la forêt. Donc هنايا c'est faux خطأ. Elle est carnivore. Carnivore يعني آكل اللحم. Il se nourrit de viande. اللحم أكلات اللحم. هنايا نروحوا نشوفوا elle est herbivore. أكلات العشب. Donc هنا تاني c'est faux. صح. نروحوا la réponse numéro 3. Que veut dire le mot herbivore? Il se nourrit de viande اللي هي carnivore. Il se nourrit d'insectes اللي هو insectivore. Il se nourrit d'herbe هو herbivore. Donc نسطط على il se nourrit d'herbe العشب بروحها راهي جايه ها هي herbe وراها كاينه عندي ننجم ندير هذه il se nourrit de plantes de feuilles et d'arbres. plantes feuilles arbres هما كاع les plantes et les feuilles c'est أعشاب d'accord نباتات. donc نباتي عشبي
حيوان عشبي. Donc herbivore veut dire il se nourrit d'herbe. صح. La question numéro 4 قال لك complète. Elle se nourrit de plantes. عطاوني هنايا شنو نقول انا في هذه الجمله؟ نقول عندي sujet elle. Le verbe se nourrit de plantes. Complément d'objet indirect. صح. هنايا elle se nourrit. Elle se nourrit هذه se nourrit c'est un verbe pronominal يبدا بسو اللي هو pronom réfléchi والverbe تاعو هذا كاع verbe بصح عندها هاد لو pronom réfléchi رانا دايرين الدرس روحوا شوفوه اللي ما راش فاهمه مع جو ندير je me nourris هذا سو يولي me مع je me nourris es parce que je دو بلانت ما تبدلش خاطر هنا تصريف الفعل بدلوا لي سوجي elle عطاوني جو من بعد عطاوني nous se nourrit هذه se تولي مع nous nourrissons et deux s او على اس دونك مع جو se يولي me ونصرف الفعل عادي دوزيام جروب في البريزون و se مع nous تولي nous je me tu te il se nous vous il avec s ولا elle avec s ça y est donc là صرفنا les verbes تاعنا je me nourris de plantes nous nous nourrissons de plantes. La question 5 la girafe est sauvage. La girafe معطاوني لي لا c'est singulier مفرد لا c'est singulier féminin مؤنث مفرد ومن بعد عطاوني لي ça veut dire قالوا لي كتب هاد لا فراس في البلوريال في الجمع دونك جيراف اسم نزيد لها الاس بصح اي سي لو فيرب لا جيراف هي ال اي نقول سي لو فيرب اتر لي جيراف اللي هما ال افيك اس سون الفعل اتونسيون ما نزيدولهش اس لا نروح نصرفه هنا مع السينغولير وهنا راه مع البلوريال sauvage adjectif c'est un adjectif attribut لاخاطش جاي بعد الفيرب d'état être et donc نزيد له s il s'accorde sauvage les girafes راه pluriel donc sauvage ou les pluriel نزيدوا له s نروحوا دروك la production écrite قال لي كتب 4 à 5 phrases tu présentes l'éléphant صح نديرو لو تيتر تاعنا l'éléphant لازم دائما العنوان صاي باش نعرف على واش راني نهضر العنوان تاعي l'éléphant نبدا l'éléphant l'éléphant est un animal sauvage متوحش et herbivore عشبي دونك في الجمله الاولى لازم نعرفوا اسكو هو sauvage ولا domestique ونعرفوا التغذيه تاعو est-ce que herbivore ou la carnivore ou la omnivore ou la insectivore. Donc l'éléphant est un animal sauvage et herbivore. صح. دروك في الجملة الزوجة نشرح الجملة الأولى. Sauvage ندير il vit dans la savane. Sauvage il vit dans la savane. هاي الجملة الزوجة. الجملة الثالثة واش هي؟ نشرح معناتها herbivore. Il se nourrit d'herbe. هاني درت 1 2 3 phrases. نعاود l'éléphant est un animal sauvage et herbivore قلت على المبيت تاعو على العيشه تاعو باللي متوحش ولا اليف ومن بعد نعطيه التغذيه تاعو الجمله الثانيه نشرح هذه sauvage واش معناتها il vit dans la savane الجمله الثالثه نشرح هذه herbivore ولا كانت carnivore ولا كانت insectivore نشرحها كي نشرحها il se nourrit ياكل d'herbe il se nourrit d'herbe ياكل الاعشاب صح كملنا دروك قلنا عليه سوفاج وقلنا عليه هيربيفور وشرحنا نروح دروك نقول واش عنده il a de grandes oreilles ولا نقول il possède في بلاصه ا ندير possède قلت لكم يا avoir يا le verbe posséder il possède de grandes oreilles عنده اذنين كبار une longue trempe الخرطوم تاعو طويل et deux défenses وزوج هذوك السنين تاوعه صاي نعاود l'éléphant est un animal sauvage et herbivore il vit dans la savane il se nourrit d'herbe il a de grandes oreilles ولا il possède de grandes oreilles une longue trempe et deux défenses ننجم نزيد الجملة الأخيرة c'est le plus grand animal de la savane.
هو الحيوان الكبير كاع تاع لا سافان. سي نورمالمون ان شاء الله تكونوا فهمتوا وقدرتوا ديروها، باسكو رانا هضرنا على الوضعيات، والوضعيه تاع البروجي 2 تاع سيكونس 2 المقطع الثاني ان شاء الله غادي نزيد نشرح لكم اكثر واكثر، نلموا كاع تاع سيكونس 1 و 2 وتعرفوا كيفاش تكتبوها. دونك رانا جينا الى نهايه التصحيح، ماذا بكم شوفوا لي بوين النقاط شحال ديتو. دونك هنايا الى عجبكم هذا الموضوع هذا الفرد وخدمتوا فيه مليح، ما تنساوش لايكي بارطاجي اي ابوني وخلوا لي تعليق شباب يطلع لي المورال. الله يعطيكم الصحه، ربي يحفظكم. جو vous aime et je vais vous voir bientôt sur une nouvelle vidéo. Au revoir.